سلامات كورات نايتشالنا تخاتلتي لو ما عند حيزنا لكم متينا زلنا حدا كابتو ناي سمانياتات عبيتنا أكشن فيلم تات زغانة كوماندو زرستو فيلميو عبز فيلم زي اتوري تواسائي أرنولد شوازينجر كم جون ماتريكس كويني واسا جون ماتريكس كاوتا دراوس راحتو مسعرفة مسقوالو بسلامنا نيرن كلو حدا زي تسأبيو حدا قايقاتمو اتوم جاكانات سألاتو نتاب تعمز فوتو أقوالو جيني جاويوا اتتم كل انتايو جون ماتريكس قوالو نمدحان كندي ساعتات يتواهيوو بينو خوينوخه نمولو سراويت كما يجيرو يتقاتيموهم نزو كله مستات تاريخ كما جمريا كسام موداتا بزرزر كنترقم لكمينا عبس تاريخ زي اتفنا يبو فغري نقوالو زلوو جقننتن زي حلال قاسن كتريوكم نابتي مولو ترقم تاريخ كلمة مسكارنا قنا ازي فيديو كم تفتوو بتعمل قصانياس لزخونكم قدينكم لايك تقوروا حتىكم كاودما كسا هز channelنا سبسكرايب نحر زي جيركم سبسكرايب بمقوار بيت سامنا خونو تحاوسنا مو مع التاون لكم فيديو تاترايو مسايز انحو جون ماتريكس كاغلغلو سنوات نا امريكا فول حيل وتادر زناره كوناريليو نسو مستاجيني تبال نشتي قوالو اورحو انباتات سميناو كاليفورنيا خوينو سلاماو زخونن كاوسب استنصلن هيوت يمرح نيرو نسو نتناو تدرنا عالم نحنسابن نحوارون ندحريت قديفو ايو بحق دما نصو زخونه انوابرا مسريتولو اتقدم حجي سرحلو كاب زنبر عالم بتاع زرحاغه سلاماو زخونه هيوت اللو زغانة ناوقتها لخويلن زغانة وتعدراو تأزاز يبلون زغانة عامت اون سميعي يفلتن عبت انباتات ماخل نسون قالون كلت يوم بتشاخوينو كاب سلطانن كاب سبن تفاليوم ينورو اتسلامهم قنا كاب هزين نوح قزايد سانحن بزي زغانة متأنقاطة بهان دوات يزرق اتناي قدم حالق اوز نبره ميجر جنرال فرانكلين كيربي عزي حسوسن زجأنقن زينا حيزو نامناتو قزاي متزق مننتهم زي تفلتو نايوق شقاتو نتوم آلات ناي ماتريكس مرحوم زناره ناي قدم فولي حيل زنورو تادرات ببحرنا تخاتلو يقتلو وملو إذا مالت اتوم جون ماتريكس قدمي مرحوم زنبره ناتو بصوتو ونزنورو انات حادنو يطفقلو مالتيو جنرال كيربي دما ني ماتريكس اتناي قصال قداي نسو كخون سلازخل نوعلو نخطقق يطنقو أما جمريا ميجر جنرال كيربي اتزلو سقاتن ترطارنينا نغرو نيرو دحرغنا ابت زقصلنا يموت زرزر زلو سب نسو مخانون قلص غيرو ينغرو جيني دما مستوم ابز تنكول زلو سبات نغت تحاور بمقداد كم مطلفي وي كعا كم مقدد منقد غيروم كتقمولا كم زخلو ون ينغرو ابو تدرنا ني حيالات العالم كم زعينت نجر بتعم استلمد ايو اتكحزو زدليسب بتعم حيال ندحر كوينو ወይ ድማ ልዕሊ ዓቕሞም ከም ዝኾነ እንድሕር ፈሊጦም ንሱ ብዝፈትዎ ነገር እዮም ዝሕዝዎ ንሜትሪክስ እውን እታ ደካማ ጎኑን ንዕኡ ንምሽናፍ ክጥቀሙላ ዝኽእሉን ሰብ ጓሉ ከም ዝኾነት ቀዲሞም ተረዲኦም ኣለው ግን ድማ ዝመጠንቃታ ብጣዕሚ ደንጉ ይበፅሕዎ ሜትሪክስ ዝኾነ ስግም ትቕድሚ ምውሳዱ እቶም ሸቃጦ ውግእ ነቲ ብርሑቕ እምባታት ዝርከብ ገዝኡ ብቐጥታ መጥቃዕቲ ይፍንውሉ እቲ ብጣዕሚ መፍርሒ ነገር ከዓ እቲ መጥቃዕቲ ኣዝዩ ዝተወደበን ብሞያዊ ብቕዓት ዝተመርሐን ነይሩ شعو عبت استفتره هوكتن عقرقرن جيني بحيل تتحيزات وستد ماتريكس نمكلغال بصنوع كوانتا تغالسة قندما بحيل نصوم يبالزوو بمدن زز مدحانيس جيروم رؤسو كم زحت نسكورو مسكوالو بحوارة قديدوم يوستوو دحرس توسنو ساعاتات ماتريكس كاودك أسو مسناقها نابتون تقولو تنكول زفت صوم سابات يغرووو اتمارح نايتوم قجلة بيني تستوهالة سابيو عبت قدم ماتريكس سمارحو زنارك فلسراويت كعا أوالي نيرو بينيت بسنك تزجبرو عزيز حالة عمزن جكانن كاوت الدرنا يبارر بينيت كم تراسب بتشازي كونس ولاون بتنايفولي حيل ملكاتات عزيز حدا جنيان زيرو جنسة توهيليز حساب نيرو باكل نبينيت كاكو فلسراوي تستانويتو دما بعلو ماتريكسيو كابت جزا تجميرو بينيت بعلو كم زمو تمثيلو بموراي كازوخان عينة وقعو مزب تأفيو يتسنح رسو كم بحدش بمهنات سكعة بتلقن بحنا مفتاين تدفافيو بجنزل استعسبه قتالي يخون هذه مسوع عمس تقوجي لخوينا مسرحو نبيني ترى سرح بتشاي كونانيو إذا سرح هذه ننوح عامتات أو لعلة مو يزاق وارد سألو سب أو لعلة ماتريكس أكي وز أنحات سلقي مدام دم تاقيروني زحاسو زلو بينيت بغن ميت كوينو مس ماتريكس كم زعين التنكولن عبي يسرحن كسرحن كالو أو دحريتو كوينو كل نقر زحالمن زمارحن دما أريس زتبالي سبلو أريوس قدم أحنت نايدو أمريكاويت هاجر جاكان جزاز نبرة سبيو أريوس نبوزح عامتات إتا فالفيرديس تاوالت هاجر إنا مرحة مستنحة لحر عندي عامتات بحيلي كاب سلطاني إلا
اتكاب سلطانو نخيل لزقبرو سب دما ماتريكس بعلو زحالمون زفتصمون وتعدراو سرحيتيو إذا مالت بسانك ماتريكس أريوس كل نجارو سيئنو إيو سلازي دما نتحازي نماتريكس مجدد زخون لساعات المفتار بزح حافتن جنزب نفسي سويو حازي دحر بزح عامتات اتنوح جزاخ صبيت عن ساعات ياكل أريوس نتزغمتو قد مخونات بنتصور جيري قلتلو ماتريكس نابال فيردي تقوعيزو حادة بوليتيكا وقتلت نغفت سميداليو اتقتل زلو سوكعة السن دحر مويتو نتهاجر زي رجوع بمقوار أريوس وتعدراو علوان خجبرن سلطانو نخملسن مع صوز غفتيو ناي أريوس حساب أبتعدي عقرقر تفاتيرو نسو كم مرحا خوينو نابنايك أدم سلطانو نخملسيو كم زي نخجبر كعا نسو عامون سلازي بلو اتوم هزوون بدعم سلاد زالوو قليلا يخونن نزونيو نجون ماتريكس كتكاملو زحاسب زلو نسو خيدو اتعقرقر ندحر دال عيلوو أريوس بغات اتاخيدو مرحا نخكوني تسفاز قبر زلو كم مرة عقصي ويدما وحسنت جيني أبيدم تأثيرات صنحية ماتريكس نسرح حزن تابيو ويدما كيف تصمون دحر تاريفو جيني غتقتليا ماتريكس تتحابير ومومو نتقتلت نتفتسي موغنا نجيني بزي من مقودات نتأكوا خمس غوانك آليات ولو ماتريكس كم استسمع مع مسيلو كامر ايواتاي كلمة مارت ينورن سلازي دما نابتا فالفيردي تبرر ناي نقد نفاريت بتوق حالوات تسنيو نغسا فري قبر حدا كابتوم ناي أريوس تأمان زخونا سب هنري كيز زتوالك قتالون ماتريكس أبتا نفاريت مهلاون من رقاقات أو تقو يغمد هنري كيز مسوز خيد زلو ماتريكس تقورو نقار نمكتتالين حد نقارون ريبورت نمقواريو بزح كيدام قويو بتا نفاريت تبقس اتوم ناي أريوس سوات زي استوعالو وقنا حدا نقارلو نسوون اتا نفاريت كان مريت تلعيلا كابت معرفو نفرت كير حاقت تساباونا يقزع دللتو ماتريكس ون نزع دل كتقام الليلو شعو سقمت يوسد اتا نفاريت ملو ناسا ماي كيدايبة تنكلا نتبتقو تقميت وزنبرا هنري كيز كسابيلو أو وانبرون كارلو يغتلو بدحريو بحايلي نافت موتسو معصو بمخات اتا نفاريت قانا حايلنا وساقت ناولع لونا دايبة تنكلا كابسا ما يزلل عمريت كعرفن كلو نشتي كوات هاسي ولا انتنارة كابت مزلال قنا بيواتي تعرف حزي اتا نفاريت افال فيردي نتعرف كاز توسن اللاقزة عسات حد ساعات بتشاي تعرف وزلو اتا نفاريت بزي نسو خمز عارفة تندحر دا أريوس فليتو اتغتلت كم زي تفتس مخرج دايو أبت ساعات تدما نيجيني هوات نعا أتوم واقع زي بلا تخونلو قزايو ماتريكس اتناي قزا قداو ساعاتو خي آخلة لقوالو آوي كنزلان مفلاتن ندخل لسرحيت نمفراسن عسات حد ساعتات بتشاي زلوو ماتريكس اتناي مجمرا سروحو زقورو نسالي بمكت تالي نيرو سالي مالت حدا كابتوم أبت خابزن كساسو ناي أريوس تأمان سبيو سالي أبت ساعات نحنت سيندي تبال سبيتي نقف عن كلو ماتريكس دما نزي كم صبو عدلي تكاملو سيندي مالت بقات أمي أبت خابز نبرت كاب سرح وصاو خوينا ناي نفاريت متانا قديتيا ماتريكس نا أب مغرب نسالي نا حدا بتقوم زركب عوي عداقان غتسعون عيتاون كاون خيت فليت كاتلون إززا نسا خمسة تكبرن كلا ماتريكس دما بخالي قص نخمزو إذا حسو زلو سيندي إذا ساعيزي من كم زغون يتفلت أنيا ناو كم يزال حدا كنيا نقري إتوا كم زلوون زتردات يتمثلن سلازي دما عوزو قدايزي إيدو أخدت خمزة يتدلي بنتصور جيرات قلزلو اتزنا رقوام قنا عوش تتعبي عداقة نقرات ناترروك خدو كاللون سالي دما بغد التعود على ماتريكس شقوت مسمززة كل نقري غير إذا كله بعينا مسرايات سيندي اتزنا رامد ترد أرتقوارة صمو نماتريكس كتحقزو وانتوسن ماتريكسن سالين دما أبتم كاب زلو قودناتاتن عبي صرقان نناوح وان زغتسلة ناي وحقون هو كتزملو ناي مكينا مقاي يقورو اتناي مكينا مستداد نناوح ساعاتات مستانحة ماتريكس نسالي عسالي ديركو زغانا مملت عدل كيهاو دما باكال أبصبيو كورنا عيعاتو شو سالي منم قورو زغل نقر كم زي اللي مستردة جيني أبي كم زلان خنقرو بتري مرمرو سالي جيني أبي كم زلا كم زي يفلت يملس بحق أون أبي تأثيرا كم زلا أي فلت النيرو قندما من الوقت ناو جيني كمرحو زغل ناي حدا كوك استوى على سب سمي نقرو كوك مالت قدم أو جرين بيرت فولي وتادر زنبارا خوينو حزقنا أو تحت آريس خوينو السرح سويو نسو دما زد لحبريتا كل يردو ماتريكس اتكاب سالز دلي حبريتا كل مسرخبة كاوش أف حدا قدل يدربيو سالي اتزواد قلو قدل بتعمنا ويحس لزنبارا بيواتك تعرفاي كعلن ماتريكس دما كاوناي سالي جوبا حانتناي هوتيل قلفي وسد اتا قلفي نابت كوك زلو هوتيل تمرحيا ماتريكس دما بقو جيرو نابت غفل مساعتوا اتهم كل التسابات ازي برتوعن نوحين زغانا قد امي جمرو
ኩክ ማለት በጣም ሰልጠነ ወታደር ስለ ዝነበረ ኒሜትሪክስ እቲ ምስ ኩክ ዝገብሮ ዝነበረ ግጥም ናይ ብሓቂ ብርቱዕ ፈተና ይኾኖ። ግን ድማ ሜትሪክስ መወዳእታ ብብልጫ የሸንፍ እሞ ንኩክ ኣብ ሓደ እግሪ ጣውላ ኣትዩ ይቐትሎ። እቲ ጸገም ግና ኩክ ጄኒ ዘለቶ ቦታ ከይተዛረበ ይቀዲሙ ሞይት ዘሎ። ስለዚ ሜትሪክስ ነቲ ዝደልዮ መልሲ ንምርካብ ኣብ ካሊእ ቦታ ክእልሽ ይግደድ። ንሱን ሲንዲን ብሓደ ኮይኖም ነታ ናይ ኩክ መኪና ብምፍታሽ ናብ ሓደ ከባቢ ዝርከብ ናይ ኣርዮስ ናይ መኽዘን ህንፃ ዝመርዕ መርትዖ ይረኽቡ። ናብቲ መኽዘን ሰቢሮም ምስ ኣተው ድማ እቲ ቦታ ንናይ ኣርዮስ ብሕታዊ ሰራዊት ዝኸውን ኣጽዋር ንምኽዛንን ንምዕዳልን የገልግል ከም ዘሎ ይፈልጡ። ልዕሊ ኩሉ ከዓ ኣብቲ መኽዘን ውሽጢ ናይ ሓንቲ ደሴት ካርታ ይረኽቡ። እቲ ካርታ ነቲ ኣብ ገማግም ባሕሪ ዝርከብ ሳን ኒኮላስ ዝተባሃለ ናይ ኣርዮስ ደሴት ናብኡ ንኽበጽሑ ይሕግዞም። ጄኒ ዘላትሉ ቦታ እውን ንሱ ምዃኑ የረጋግጹ። ጄኒ ኣብ ደሴት እያ ተኣሲራ ዘላ። ሜትሪክስ ግና ናብታ ደሴት ቅድሚ ምብጋሱ ብርቱዕ ኣጽዋርን ወታደራዊ ናውትን የድልዮ ኣሎ። ስለዚ ከዓ ናብ ሓደ ወታደራዊ ተረፍ መሳርሕታት ዝሽየጠሉ ድኳን ሰይሩ ይኣቱ እሞ ነቲ ጽኑዕ ዕርዲ ንምጥቃዕ ዘድልዮ ኩሉ ዓይነት መሳርሕታት ይዕጠቕ። ግን ሕዚ እውን ሓደ ችግር ይፍጠር። ናይቲ ምስባር ድምፂ ስለ ዝሰምዑ ናይቲ ከባቢ ፖሊስ ሽዑ ንሽዑ ይመፁ። ሜትሪክስ ከይወፀን ከለ ከዓ ይኣስርዎ። ሲንዲ ግና ኣብቲ ጉዳይ ጣልቃ ተኣቱ እሞ ንሱ ካብ ኢድ ፖላዊስ ንኽሃድም ትሕግዞ። ድሕሪኡ ክልቲኦም ብሓደ ኮይኖም ናብቲ ብናይ ኣርዮስ ሰባት ዘመሓደር ናይ መራኽብ መዕረፊ ይኸዱ። ኣብኡ ከዓ ሜትሪክስ ሓንቲ ናይ ባሕሪ ነፋሪት ብሓይሊ ይቆፃፀር። ናብቲ ደሴት ገጾም እውን ብሓደ ኮይኖም ይበሩ። እቲ ኣብቲ ደሴት ዘለዉ ወተሃደራዊ ካምፕ ንሶም መፅኦም ከም ዘለዉ ከየስተውዓሉ እንከሎ ኣብ ጥቓ ገምገም ባሕሪ ናይቲ ማይ የዕርፍዋ። ሜትሪክስ ንሲንዲ ኣብታ ነፋሪት ኮይና ክትጽበዮን ንጀነራል ኪርቢ ድማ ብዛዕባ ዘለዎ ቦታን እንታይ ይፍጠር ከም ዘሎን መልእኽቲ ንኽትሰደሉ ይነግራ። ድሕሪኡ ግና በይኑ ኮይኑ ናብ ውሽጢ እታ ደሴት ይኣቲ። እቲ ቐፂሉ ዝተፈጠረ ነገር ሓደ ሰብ ጥራይ ብዙሓት ወታደራትን ብዙሕ ኣጽዋርን ዘለዎ ዓብዪ ወተሃደራዊ ካምፕ ዝፈጸሞ መጥቃዕቲ እዩ ነይሩ። ሜትሪክስ ብዘይ ዝኾነ ምጥርጣርን ብውድብ ኣገባብን ነታ ደሴት እናኣለሸ ይጥቅዕ። ንናይ ኣርዮስ ሰራዊት እውን ካብ ዝተፈላለየ ኣንፈት ብምምጻእ ነቲ መልክዓ ምድሪ ነቲ ግዘን ድንገታዊ መጥቃዕትን ተጠቒሙ ካብቲ ብበዝሒ ዝነበሮም ሰራዊት ንላዕሊ ንሱ ብልጫ ይረክብ። ኣርዮስ ነታ ደሴት ንምክልኻል ንርእሱ ንምሕላውን ዝመደቦም ወታደራት ብጣዕሚ ብዙሓት እዮም ነይሮም። ሜትሪክስ ግና ንኹሎም ይቐትሎም። መጀመርያ ነቶም ኣብ ደገ ዙርያት ካምፕ ዝነበሩ ናይ ምክልኻል ወታደራት ብምፍራስ ስርሑ ይጅምር። ቀስና በለ ናብ ውሽጢ ከኣትን ከሎ ከዓ ነብሲ ወከፍ ናይ ምክልኻል ደርቢ እናሰባበረን ንዘጋጥሞ ተቃውሞ እውን እናጥፈን ናብ ቅድሚት ገጹ ይግስግስ። ብድሕሪኡ ብቐጥታ ናብ ናይ ወታደራት ካምፕ ምእታው ነቶም ኣብ መንገዲ ዝጸንሑ ወታደራት በብሓደ የጥፍኦም። እዚ ከዓ ካብቲ ንዘመናት ዘጥረዮ ናይ ውግእ ተመክሮ ዝመንጨወ ኣዝዩ ውፅኢታዊ ዝኾነ ናይ ቅትለት ስልቲ እዩ ነይሩ። እቲ መጥቃዕቲ ሙሉእ ብምሉእ ዝተወደበን ዘይቋርፅን ይኸውን። እቲ ናይ ቶክሲ ድምፂ ምስ ኣቋረፀ ኣርዮስ ደው ዝበለ ሓደ ወታደር እኳ ኣይተረፎን ነይሩ። ኩሉ ሰራዊቱ ሙሉእ ንሙሉእ ተደምሲሱ እዩ። ኣብ መወዳእታ ኣርዮስ ባዕሉ ምስ ሜትሪክስ ብቐጥታ ንኽገጥም ናብ ደገ ይወፅእ። ክልቲኦም ከዓ ኣብ ውሽጢ እቲ ካምፕ እናተኸታተሉ ብብርቱዕ ተኽሲ ይገጥሙ። ሜትሪክስ ግና ኣሳዲዱ ይረኽቦ እሞ ኣብ መወዳእታ እውን ይቐትሎ። እዚ ንኹሉ ተንኮል ዝጀመረ ነቶም ናይ ቀደም ናይ ሜትሪክስ ብጾት ወታደራት ንኽቐትሉ ትእዛዝ ዝሃበ ንጓሉ እውን ጨዊ ንኽወስድ ዝገበረ ሰብኣይ ኣብ መወዳእታ ብናይ ሜትሪክስ ኢድ ይቕተል። ግን ድማ ጄኒ ሕዚ እውን የተረኸበትን ዘላ። ንሳ ኣብቲ ናይ መጥቃዕቲ ህውከትን ዕግርግርን ካብቲ ኣሲራትሉ ዝነበረት ቦታ ምዲጣ ናብቲ ናይ ገዛ ምድሪ ቤት ናብ ውሽጢ ትሕባእ። ግን ድማ ካብቲ ቦታ ሙሉእ ብምሉእ ከይወፀት ከላ ከዓ ቤኔት እንደገና ይሕዛ። ሜትሪክስ ድማ ኣብቲ ምድሪ ቤት ይረኽቦም። ቤኔት ንጄኒ ከም ናይ መወዳእታ መጻወቲት ካርድ ገይሩ ይጥቀመላ። እዚ ድማ ነቲ ሞያኡ ዘቋረፀሉን ሕዚ ድማ ነቲ ዝነበረሉ ስርሒት ዘፍረሰሉን ሰብ ንሜትሪክስ ንምብቃል ኢሉ ዝገበሮ እዩ። እቲ ቐፂሉ ዝሰዓበ ኣብ መንጎ ሜትሪክስን ቤኔትን ዝተገበረ ብጣዕሚ ዘፍርሕን ጭካነ ዝመልኦን ናይ መወዳእታ ግጥም ይኸውን። ቤኔት ቀሊል ተቓላሳይ ኣይነበረን። ንሱ ብጣዕሚ ብርቱዕ ኣካላዊ ሓይሊ ዘለዎ ብጽልኢ ዝተደፋፈአ ነዚ ሰዓት ዝምብጻሕ ድማ ንነዊሕ ዓመታት ዝተጸበየ ተቓላሳ እዩ። እቲ መንጎኦም ዝተገበረ ፊት ንፊት ግጥም እውን ብቐሊሉ ዝሰዓር ሰብ ኣይኮነን። እቲ ውግእ ናብቲ ናይ ገዛ ምድሪ ቤት ይቕጽል። እናገለደ ምስ ከደ ከዓ ዝገለደ ዘፍርሕን ጭካነ ዝመልኦን ይኸውን። ኣብ መወዳእታ ሜትሪክስ ሓደ ናይ ፋብሪካ ናይ ሓፂን ትቦ ብሓይሊ ወርቢሩ ናብ ናይ ኣካላት ቤኔት ይስኩዖ። እቲ ትቦ ድማ ንቤኔት ሰጊሩ ምስቲ መንደቕ ይጣብቆ። እዚ ከዓ ነቲ ኣብቲ መዓልቲ ዘጋጠመ ኩሉ ጸገማት ምኽንያት ዝነበረ ሰብ ዝተውሃወ ኣዝዩ ጨካንን ናይ መወዳእታ ፍርድን ይኸውን። ሕዚ ጄኒ ብሂወት ኣላ። ምንም ጉድኣት እውን የበፅሓን ዘሎ። ሜትሪክስ ድማ ኣብቲ ካምፕ ስርሒት እናፈጸመን ከሎ ሲንዲ ብዘመሓላለፈቶ መልእኽቲ መሰረት ጀነራል ኪርቢ ምስ ሙሉእ ክፍለ ሰራዊቱ ምንም ሰዓት ከይሕለፈ ይበፅሕ።
ጀነራል ኪርቢ ነቲ ኩነታት ይዕዘቦ እቲ ኣብታ ደሴት ተበታቲኑ ዘሎ ዝተደምሰሰ ሰራዊት እቲ ሞይቱ ዘሎ ጨካን ገዛኢ ኩሉ ይርኢ ድሕሪኡ ድማ ኒሜትሪክስ ንሓደ ከም ዝበለ ዓብይ ስርሒት በይኑ ዝፈጸመ ሰብ ሓደ ሕቶ ይቕርበሉ ተመለስ እንደገና ምስቲ ክፍለ ሰራዊት ተጸንበር ናብቲ ንጡፍ ወታደራዊ ኣገልግሎት ካውን እቶ ይብሎ እቲ መልእኽቲ ንጹር ነይሩ ከም ሜትሪክስ ዝበለ ዓቕምን ድሌትን ዘለዎ ሰብ ኣብ ከም ዝበለ ኩነታት ዓብይ ስርሒት ክገብር ዝኽእል ቦትኡ ወታደራዊ ዩኒፎርም ምግባር እምበር ኣብ እንባታት ኮይኑ ሜዳው ቆና ተመገበ ክነብር ኣይኮነን ዝብል ነይሩ ሜትሪክስ ግና ብዘይ ምንም ሕሳብ ነቲ ዘቕርበሉ ሓሳብ ሽዑ ንሽዑ ይነጽጎ እዚ ኩሉ ችግር ቅድሚ ምጅማሩ እዩ ካብቲ ስራሕ ወፂኡ ነይሩ እቲ ዝሓለፈ 11 ሰዓታት ድማ ሓሳቡ ንኽቕይር ምንም ምኽንያት ኣይሃወን ስለዚ ነቲ ኪርቢ ዘቕርበሉ ጻውዒት ገዲፍዎ ይጓዓዝ ንጄኒ ድማ ሓቑፉ ይወስዳ ሲንዲ ገና ኣብታ ናይ ባሕሪ ነፋሪት ኮይና ትጽበዮም ከም ዘላ ይረኽባ ሰለስቲኦም ኮይኖም ከዓ ናብታ ነፋሪት ድዩ እሞ ነታ ደሴት ንሓንሳብን ንሓዋሩን ንድሕሪት ገዲፎምዋ ይበሩ እቲ ፊልም ድማ በዚ ምስሊ እዚ ይዛዘም ሜትሪክስን ጓሉን እዚ ኩሉ ገዲፋ ክትከይድ ብዙሕ ምኽንያት እናሃለዋ እኳ ክትሕግዞ ዝመረፀት ሰበይትን ኮይኖም ኣብ ልዕሊ ሰፊሕ ባሕሪ ናብ ገማግም ባሕሪ ገጾም ይበሩ እቲ ዝተዋሃቦ ናይ ግዜ ገደብ ኣውቂዑ እዩ እቲ ወታደራዊ ካምፕ እውን ሙሉእ ንሙሉእ ዓንዩሎ ነቲ ናይ ጄኒ ምጭዋይ ተሓተቲ ዝኾኑ ኩሎም ሰባት ድማ ሞይቶም እዮም እዚ ነዚ ኩሉ ስርሒት በይኑ ዝፈጸመ ሰብ ሜትሪክስ ሕዚ ልክዕ ኣብቲ ክኾኖ ዝደልዮ ቦታ በፂሑሎ ስሩሕ ወዲኡ ናብ ገዝኡ ይምለሰሎ ንድሕሪት ተመሊሱ እኳ ይረኣየን ስለዝተኸታተልኩምኒ ብጣዕሚ የመስግን ነዚ ትርጉም ፊልም እንድሕር ፈቲኹምዎ ቀጻል ዘውፅኦም ካልኦት ቪድዮታት ከየምልጡኹም ከዓ ሳብስክራይብ ብምግባር ነታ ናይ ደወል ምልክት እውን ንኽእዋ ኢኹም ኣብ ዝቕፅል ቪድዮ ክሳብ ንራኸብ ሰላም ኩኑ